آئون آهيان ڪرشنل پرمار. توهان جا ڪهڙا حال آهن؟ اميد ته خوش هوندو. اڄ اسان ٻاراڻي جو سبق تيرهون لکڻ سکنداسين. هن سبق ۾ قاف قلم، حاء حجم، جيم جتي، سٽ تي ڪيئن لکبا آهن. اچو ته لکڻ سکون. سبق تيرهون، سبق. سين زبر س ڪيئن لکنداسين؟ پهريون آهي سين زبر س، سين جون ٽي اڻيون ڪڍڻ کان پوء ان کي زبر ڏينداسين، هي ٿيو سين زبر س، ان سان گڏ بي زبر ب، بي بدڪ کي زبر ڏينداسين، هي بي زبر ب، قاف پيش ڪو، جڏهن قاف قلم ڪنهن لفظ جي آخر ۾ لکبو آهي ته ان کي هيئن لکنداسين، هي قاف، هي مٿي پيش، قاف پيش ڪو، س ب ڪو، تيرهون، تيئي تي، ري زبر ر، هي وارن پيشون، تيئي تي ڪيئن لکبو، تي کي هيئن سٽ تي لکنداسين ۽ ان سان گڏ ي ڏينداسين. هي تي، ي تي، ري زبر ر، هي ري زبر ر، هي واو نون پيشون، هي کي سٽ تي ڪيئن لکنداسين هي ڪري ۽ ان کي واو ڏينداسين، گڏ نون ڏينداسين ۽ هي تي پيش ڏينداسين، هي ٿيو هي واو نون پيشون، تيرهون. ق، ل، م، ٽي آوازن ۽ ق، قاف زبر ق. هي، هي، ي زير هي، ڪيئن لکنداسين؟ هي کي هي ڪري هي لکي ۽ ان کي ي ڏينداسين. هي ٿيو هي ي زير هي، قلم، قاف زبر ق. هي قاف زبر ق، لام زبر ل، لام زبر ل، ميم زبر م، قلم. آهن، آ، الف مد آ، هي زير هي، هي، هي زير هي، نون زير ني، هي نون زير ني، آهن. سٽ تي ڪيئن لکبو آهي؟ جڏهن قاف قلم ڪنهن لفظ جي اڳ ۾ اچي ٿو ته ان جي صورت ڪيئن ٿيندي؟ ته قاف قلم کي هيئن لکبو آهي. هي ٿيو قاف زبر ق، لام زبر ل، لام لڪڻ جڏهن ڪنهن به لفظ جي وچ ۾ اچي ٿو ته اهو ڪيئن لکبو آهي؟ هيئن لکبو آهي ۽ جڏهن لام لڪڻ ڪنهن لفظ جي آخر ۾ ايندو آهي تڏهن اهو هيئن لکبو آهي. لام کي زبر ڏينداسين، هي ٿيو لام زبر ل، ميم زبر م، ميم مس کي هيئن ڪري هيئن سٽ تي لکي ۽ ان تي زبر ڏينداسين، هي ٿيو ميم زبر م، قلم. خچر، خاء زبر خ، چ زبر چ، ر زبر ر. جڏهن خاء خچر ڪنهن لفظ جي اڳ ۾ ايندو آهي ته ان کي ڪيئن لکبو آهي؟ هي. هي ٿيو خاء زبر خ، چ زبر چ، ان سان گڏ ڪيئن لکبو آهي؟ چ کي جڏهن ڪنهن لفظ جي وچ ۾ ايندو آهي يا شروع ۾ ايندو آهي ته ڪيئن لکبو آهي؟ ساڳئي نموني جيئن خاء خچر لکيو آهي تيئن چ چنڊ کي به لکنداسين ۽ مٿي زبر ڏينداسين، چ زبر چ، ر زبر ر، خچر، هي، هي، ي زر هي، هي کي ۽ سٽ تي لکڻ کان پوء ان سان گڏ ي ڏينداسين، هي ي، هي زير هي کي ته هي پڙهبو هي ي زير هي، خچر. خاء زبر خ، هي خاء زبر خ، چ زبر چ، هي چ زبر چ، ر زبر ر. خچر، آهن، الف مد آ، هي الف مد آ. هي زير هي، نون زير ني. هي هي زير هي، هي نون زير ني، آهن. حجم، هاء حجم کي حجم، حاء زبر ه، جيم زبر ج، ميم زبر م. اهو حاء زبر ه جڏهن ڪنهن لفظ جي شروع ۾ ايندو آهي ته ڪيئن لکبو آهي؟ هيئن لکبو آهي ۽ ان کي زبر ڏينداسين، حاء زبر ه، جيم زبر ج، ميم زبر م. هاڻي جيم زبر ج ڪنهن به لفظ جي وچ ۾ يا شروع ۾ لکبو آهي ته ڪيئن لکبو آهي؟ هيئن، هي جيم ۽ مٿي زبر، جيم زبر ج، ميم زبر م. هي ميم زبر م، حجم، هي ي زر هي، هي، هي هي، هي ي زير هي، حجم، هاء زبر ه، هي هاء زبر ه، جيم زبر ج، هي جيم زبر ج، ميم زبر م، حجم، آهن، الف مد آ، هي الف مد آ، هي زير هي، هي هي، هي زير، هي زير هي، نون زير ني، هي نون، هي زير، نون زير ني، آهي ني. قاضي، قاف الف قا، ضاد ي زير زي. قاضي، قاف کي ڪيئن لکنداسين؟ هي. هي جو ڪاف، هي الف، ڪاف الف ڪا، ضاد يي زير زي، ضاد ضعيف کي هي ڪري هي لکنداسين ۽ ضاد جڏهن ڪنهن ٻئي اکر سان گڏ لکبو آهي تڏهن هن کي سٽ تي هي لکنداسين ۽ ان کي يي آهي ته يي ڏيو ۽ زير ڏيو. هي ضاد يي زير زي، قاضي. خبر، خاء زبر خ، هي خاء مٿي زبر خاء زبر خ، بي زبر ب، هي ان سان گڏ بي بدڪ کي زبر بي زبر ب، ري زبر ر، خبر. حج، حاء زبر ه، جيم پيش جو، حاء کي هيئن لکينداسين ۽ مٿي زبر ڏينداسين. جيم پيش جو، جيم آخر ۾ آهي ته ڪيئن لکبو جيم، ڪنهن به لفظ جي آخر ۾ جيم اچي ٿو ته اهو هيئن لکجي ٿو. جيم کي هيئن لکي ۽ مٿي پيش ڏينداسين. هي ٿيو جيم پيش جو. حج. قاف الف ڪا ضاد ي زير the. هي قاف الف ڪا ضاد ي زير زي قاضي لکو لام زير لي کي پيش کو. هي لام زير لي کي پيش کو. کي پيش کو لکو. خبر وٺو، خاء زبر خ، هي خاء زبر خ، بي زبر ب، هي بي زبر ب، هي ري زبر ر، خبر وٺو، واو زبر و، هي واو زبر و، ٺي پيش ٺو، هي ٺي پيش ٺو، وٺو، حج ڪري، حاء زبر ه، حاء زبر ه، جيم پيش جو، هي جيم پيش جو، ه جو ڪ ري، ڪاف زبر ڪ، ري زير ري. هي ڪاف زبر ڪ، ري زير ري، ڪ ري. سبق تيرهون، قلم، هي قلم آهن. خچر، هي خچر آهن. حجم، هي حجم آهن. قاضي، خبر، حجو، قاضي، لکو، خبر، وٺو، حجو، ڪري.